هتان کان مائي دوا وٺي موٽي، برقعو مٿي ڪري، السلام عليڪم! ڇو؟ چي مولوي آيو چئي ويو جيڪو ملي بس سلام ڪندس. مرد هجي، مسلمان هجي، سڃاڻو نه سڃاڻو، سلام. اسان جي ڇورن کي سلام وڻي ئي نٿو. ڪجهه ناهي ڪنهن کي. صدقي وڃان تنهنجي ناسن تان. چار ڏينهن لاڙڪاڻي ۾ رهندا نه پوء انگريزي ڳالهائڻ جو ايڏو شوق آهي. پڇندي ڇا تي آيو آهان؟ بائيڪ تي آيو آهيان. تون چڱو آهين نه سڌو نه ٿو چئين مان ڦٽ ڦٽيء تي آيو آهيان. بائيڪ تي آيو آهيان. انگريز ڪتي جي ٻولي سکي تون لئه ٿو ڪرين. رستي جو ٻيو حق، ٽيون حق، رستي ۾ وڃو، لاڙڪاڻي ۾ وڃو. غض البصر، پنهنجي نظر کي جهڪو رکو. نظر کي هيڏي هوڏي نه. تبليغ وارا چوندا آهن نه، نظر شيطان جي تيرن مان تير آ. هن ڄٽ جي ڇل نه ڪاري ڪرتي کي رڪشي ۾ نظر ڪري ڄٽ جو مغز. اڙي پلاڻ جي ڪالي ٿي اچي. ڄٽ ته منڍي نه ڀڃئي. ديدار بازي الله ويالي. پوء چئو نه ڪري جيڪا سڄي منهنجي پلاڻ. ديدار بازي الله ويالي. هاڻي ته مون کي حيدرآباد هڪڙو همراهه چئي ته ملا پردي جي پويان ڇو پيا آهيو؟ مون چيو مئن خرابي بي پردگي آ. چي ڪيئن؟ مون چيو بي پردگي ٿيندي ته نظرون لڙنديون، نظرون لڙيون ته دليون اڙنديون، دليون اڙيون ته نمبر سيو ٿيندا، نمبر سيو ٿيا ته مس ڪاليون لڳنديون، مس ڪاليون لڳيون ته پيڪيج ٺهندا، پيڪيج ٺهيا ته ڪچهريون ٿينديون، ڪچهريون ٿيون ته پريمي جوڙا بڻجندا. پوء ڪارو ڪاري جا چڪر ٿيندا، پوء قبائلي جهيڙا ٿيندا، پوء چيٿڙيون هلنديون، پوء مڙس مرندا، ڪي ويندا اسپتال، ڪي ويندا قبرستان، مين خرابي. هاڻي مان ڄام شوري تقرير ڪئي سنڌ يونيورسٽيء ۾، يونيورسٽيء جا ڇورا ته سڀ سڌريل آهن، الله حياتي ڏين. مون کي هڪڙي ڇوري چيو ته مڙا اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون ته به توهان مڙا سڙو ٿا. منهنجو الله جي قدرت به ڇوريء تي ٿي گهمي. الله جي قدرت ائين ڏسڻي آ جو قرآن ۾ لکيل آ. سبحان الله چئو ته مان چار آيتون پڙهان. زور سان. قرآن جا عاشق ڏاڍا. نه يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. بس هاڻي توهان کي پنجن منٽن ۾ ڇڏيان. ڀلا هاڻي هيئن ڪريو، جيڪي ٿڪا هوندا تنهن چئو سبحان الله. دل واري ڳالهه زبان تي اچي ٿي. سائين الياس چئي ٿو ڀلجي ويو. شريعت ۾ ڀل معاف ٿئي. رمضان ۾ پهريون روزو رکي اچي هوٽل تي ويٺي هڪڙو گلاس، ٻيو گلاس. هڻي روزي جا ٽائر ڪڍي ڇڏيائين. اڙي! اڙي جا پٽ تون رب ڪندو جڳ ئي معاف. بابا ڇو؟ ڀل ۾ ٿي وڃ ته خير آ، ڪمري تو اندر آ در ڏئي نه ڀيڙ ڄاڻ. ڀل ۾ ڀل. رب جي قدرت ڪيئن ڏسڻي آ؟ سبحان الله جو ته قرآن پڙهان. زور سان. مان به سنڌ بلوچستان ۾ جلسا ڪيا پر شيخ زيد ڪالوني وارن اڄ ٿڪ لاهي ڇڏيا. حرڪت ڏس خدا جو قسم نه ته يارهن ٿيندا ماڻهو ڀڄندا. ملو دير ٿو ڪري توکي گهر ڪهڙي ٿريشر هلائڻي آهي. چمبل ڏيندي يا رڳو هي بلا ويٺي. هي ها جلسا، ايڪو سائونڊ. عالم سڀ ته چئو سبحان الله. عاشقن کي سير ڇا ڪندو؟ ڀٽائي ڇا ٿو چئي؟ ساهڙ جن جي ساهه ۾، سي ننڊون ڪي نه ڪن. سمهن ٿا رات جو ٻي بجي روڊ تي هلو هلو ڪري سرداري به ڪونه آهي. ڇوري کي ته ڪري ئي نه پٽڪو. اهي گاسليٽي عاشق آهن، اهي سچا عاشق آهن. صحابه پڇيو، يا رسول الله! ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله چئو ته حديث پڙهان. زور سان. حضور فرمايو، ان اعظم النڪاح برڪة ايسره مؤنة. ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا ٿورڙو هجي. نبي ٿو چئي. پٽ جي شادي ڪرڻي آ نه، 500 جا بسڪوٽ وٺي سائين نور حسين کي فون ڪيو، سائين شان مان ٿي منهنجي پٽ جو نڪاح آ، نڪاح به پڙهجو، 5 منٽ بيان ڏيان. نڪاح پڙهي 500 جا بسڪوٽ ورهائي، ڪائي ڪيڪ وڃي هان. سالن سان مان تون هن ڏي ته مون کي چئجانء. نئي ٿا ڇو پوڙهن کي چئون ڇوڪرا پرڻا. تو الا ڇورا ڪالوني ۾ 10 ڄڻا اهڙا پاڪا پيا ڪرن. پوڙها پرڻائي نه ٿو ڇو؟ سائين سارين مزو ڪونه ڪيو. دعا ڪيو الله ڪڻڪڙيء ۾ برڪت ڏي. تو ته ٻه پس لڳيا ڇوري جا ته ڇهه پس لڳيا هيا. شادي شادي. رب جي قدرت ڪيئن ڏسڻي آ؟ مان چار آيتون پڙهيون آ. منهنجو رب ٿو چئي، افلا ينظرون الي الابل ڪيف خلقت. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي ته اٺ ڏس. گرلس اسڪول جي در تي نه ويهه، اٺ ڏس، اٺ. اٺ، اٺ جنهن مهل ويهندو آ. رب ٿو چئي منهنجي قدرت اٺ. ٻي آيت ٿو پڙهان، والي السماء ڪيف رفعت. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي ته آسمان کي ڏس، ڪوئي ٿنڀو ڪونهي ڪو ڪيئن بيهاريو اٿئي. ٽين آيت ٿو پڙهان، والي الجبال ڪيف نصبت. رب ٿو چئي منهنجي قدرت ڪوٽيا جو چڪر هڻي آ. دادو ضلعو. سائين جمال ته هاڻي دبئي گهمي آيو. رب جبل پيدا زمين پيدا ڪئي نه لڏي پئي لڏي. رب جو لڏندي ته لاڙڪاڻي وارا سمهندا ڪيئن؟ اها سلسلي ۾ ننڊ ايندي اٿو. سلسلو اچي ڀت ڪري اما چپٽي ڪري. والي الجبال ڪيف نصبت. رب ٿو چئي، منهنجي قدرت ڏسڻي اٿئي ته جبلن کي ڏس، ميخون بنائي زمين کي قابو ڪيم تان ته لاڙڪاڻي وارا سڪون جي ننڊ ڪن. چوٿين آيت آخري، رب ڇا ٿو چئي، والي الارض والي الارض هي منهنجي قدرت ڏسڻي اٿئي ته زمين کي ڏس، هي ايڏو سخت نه ڪيو مانس، ايڏو سخت نه ڪر متان تنهنجا پير نه ڦٽن، ايڏو نرم نه ڪيو متان توهان هلو ته توهان جي پير ڪپجي پون، الله! گهمو ته سخت، پاڻي ڏي ته نرم، ساريون پوک، ڪڻڪ پوک، ڪمند پوک، زمين تنهنجي نوڪر آ. مان ڪامريڊ کي چيو، اڃا منهنجي قدرت ڏسڻي آ، ڀئي ڌوڪي ڪهڙي به آهي. ڪهڙو؟ رب ڇا ٿو چئي؟ ومن آياته ان خلق لڪم من انفسڪم ازواجا لتسڪنوا اليها اتي قدرت ڏسڻي اٿئي ته پوء شادي ڪر، پوء نڪاح ڪر. پوء اها تنهنجي آ، پوء سڄو نيٽ ورق کوليون ويٺو. حضرت علي سائين وٽ هڪڙو همراهه آيو، چيائين، علي! منهنجون ٻه شاديون ٿيل آهن، ٻنهين جي رات ڊليوري ٿي آ. هڪڙي پٽ ڄڻيو ٻي ڌيء. ٻئي ٿيون چون ته پٽ مان ڄڻيو. ڇوريء جا رانڀٽ. ڇوڪريون ته وڻن ئي نٿيون. پٽ ٿو ڄمي ڇڇيون. هيڪيون ڪنهن جي ڇيڻي جي لاء ڪيڪ. ڌيء ٿي ڄمي ڄٽ جو ٻوٿ خراب. لٺ کنيو زال کي زيپٽ ٿيس. رڳو ڌيئر ٿي ڄڻي. ڪهڙو مڙس ماڻهو آن پٽ تون ڄڻ ڀلا. هو ته زال آ هو ڪا اسٽيل ميل آ ڇا. نه وڙهندا ڪيو زالن سان لاڙڪاڻي وارؤ. زالن جا وڏا حق اٿو. جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندؤ. اسان جون مايون مظلوم آهن. لابارو مايون ڪن، گاهه مايون ڪن، ڪتر مايون ڪن، ڇيڻا اهي کڻن، ڪاٺيون اهي ڪن. پوء تو شاباش ڇا تي رکيا آهن؟ ٻڌو ٻڌو هاڻي ماين جي مٿي تي چڙهي ويو اٿو. ٻار ٿي ڄڻي ان کي کڻي نه ٿي ويهاري. شهر وڃي ٿو ها نپل ته وٺو اچين. تو پٽ ڄڻيو آ نه کڻي نه ٿي ويهاري ڇو؟ منهنجي سيٽنگ خراب ٿي پئي. پاڻ ڊرامي تي ويٺي آ، ڇوري کي نپل وات ۾ پئي آ. جنهن پتڙ ۾ بوتل جو کير پيتو، اهو پيء کي پٽڪو. هو ڀلا ٻه بيٺا آهن. سائين رياض تعويذ ڪري ڇوري کي ڳچيء ۾ ٻڌا. تعويذ نه ٻڌ ٽيڪٽر جي ڪيڻ ٻڌي. بيروزگاريء جو جواب ڏجان. هي مان خالي پيالا کڻي آ، کڻي آ، چي گهر کڻي وڃ. ٻنهي جي ٿڃ الڳ الڳ ڪري کڻي آ، کڻي آ، چي ڏس جنهن ۾ ٿڃ وڌيڪ آ، اها پٽ جي ماء، جنهن ۾ ٿڃ ٿوري، اها ڌيء جي ماء. علي اهو فيصلو عقل مان ڪئي يا قرآن مان؟ منهنجي مولا فرمايو، علي ڪڏهن قرآن کان ٻاهر نه ويندو. ڪٿان فيصلو ڪئي؟ چي قرآن ٿو چئي، للذڪر مثل حظ الانثيين، پٽ جا ٻه حصا، ڌيء جو هڪ حصو. هوڏي ٿڃ وڌيڪ آ، اها پٽ جي ماء، هيڏي ٿڃ ٿوري، اها ڌيء جي ماء. اهو عليء جو فيصلو ناهي، محمد جي قرآن جو فيصلو آهي. قافلي ۾ ٻه عورتون پيون وڃن، ٻنهي جي ڊليوري ٿي. هڪڙي مائيء جو ٻار مري ويو. ان اچي هن ٻار تي قبضو ڪيو. ٻار هڪ، رنا ٻه. هوء چئي منهنجو، هوء چئي منهنجو. ڇوري تي نمبر پليٽ به نه هجي. وڙهن مايون لڳيون. سامهون همراهه، علي، مايون وڙهيون، فيصلو ڪر. ڇا تي وڙهيون آهن؟ چي هوء چئي ٻار منهنجو، هوء چئي منهنجو. حضرت علي فرمايو، ٻه منٽ ڇڏي فيصلو، منهنجي مولا عليء جو فيصلو. جلاد کي چي ڪا تون کڻي آ، کڻي آ. سائين ڇا ٿا؟ هن ڇوري کي ٻه ٽڪر ٿو ڪيان، اڌ هن مائيء کي ڏيان، اڌ جيڪا ڪوڙي هئي، ان چيو ڀلي ٻه ٽڪر ڪر، اڌ مان کي ڏي، اڌ جيڪا سچي هئي، ان چيو علي ٻه ٽڪر نه ڪر، ڀلي هن کي ڏئي ڇڏ. مولا فرمايو، هوء ڪوڙي آ، هي سچي ماء آ. ڇوڪرو جبل تي چڙهي پيو ننڍڙو. لهي نه پيو. ڳوڙها پڪڙ وڃن پرتي به. ماڻهو آيا، علي! ڇوڪرو جبل تي چڙهي ويو آ، لهي ئي نه ٿو. ڏس ڏي ڇا ڪيون؟ منهنجي مولا علي فرمايو، توهان نه وڃو گهوڙا توهان کان ڊڄي، توهان نه وڃو. ان جيترو ڇوڪرڙو هٿ ڪيو، ان کي کيڏڻ جي شيء يا بال، ان کي جبل تي چاڙهيو، پوء سڏ ڪري. هلي آ ته کيڏون. غلط ڏس منهنجي مولا علي مان ڇورن کي سڏ ڪيائيندا ڪرڪيٽ وارو سڏ ڪري ولر پوء ڀلي ڪرڪيٽ جي آسري پلال ۾ وٺي وڃ. جنهن مهل پڇ ميچ آ ميچ آ. بس ڪر ڇورا ناسون اچي ويا. ننڍايو ته اچو مدرسي سائين نور حسين جو مدرسو اٺ حافظ ٿيا آهن قرآن جا. ننڍايو ته اچو مدرسي وڏايو ته هلو رائيڊن تي. ٻڌو پوڙهو، ڪنگي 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 کٽون ڇني ڇڏيو. تبليغ ۾ وڃو، چلو، چار مهينا، ست مهينا، خدا جي راهن ۾ ڦرو. ته ڇوڪرو جو موبائل ڪمپنين پيڪيج ڪڍيا، ڪجهه نه ڪجهه اسان جا ڇوڪرا دين سکن ٿا. پيڪيجن تي اتحيات پڪو ڪندا آهيون. 30 روپئي ۾ ٻه ڪلاڪ. هاڻ 30 روپئي ۾ ٻه ڪلاڪ ڪهڙي ڏاڪي ملي؟ مان ڪلياس مون کي چيو آ قسم سان آيو آهيان ڪلاڪ ڏيڍ ڳالهايو اڃا پگهر نه ٿا ٿين. ٻه ڪلاڪ به ته ڳالهه کپي نه. پوء اسان وارا ڇورا هلو تون ڪٿي آن؟ مان ٿنڀي وٽ بيٺو آهيان. تون ڪٿي آن؟ مان ناليء ۾ ڪريو پيو آهيان. هن امت کي بي حيا نه بناء. هي حيا دار نبيء جي امت آ. نبي سائين فرمايو، الحياء شعبة من الايمان، حياء ايمان جي شاخن مان شاخ آ. نبي ٿو چئي، انگريز ڪتو ڇا ٿو چئي؟ حياء بيماري آ، علاج ڪرايو. صحابه پڇيو، يا رسول الله! ڀلي مائي ڪهڙي آ؟ ٻڌو ٻڌو ٻڌو! توهان جو رب ڀلي مائي اها آهي جيڪا ڏيڍ مڻ ميڪ اپ هڻي مڙس کي ٻري پنڻ جهڙو ڪري. نبي سائين فرمايو، ڀلي مائي التي تسره اذا نظر، مڙس ڏسيس ته ٿڪ لهي پونس. وتطيع اذا امر، مڙس حڪم ڪري ته پيرن ۾ جتي نه هجيس. ولا تخالف في نفسها ولا مالها بما يڪره، جان ۾ مڙس جيڪو مال امانت رکيو آهي ان ۾ خيانت نه ڪري. ائين نه ته مڙس نه هجي ته ڪچهري جي خبر نه آهي. هي ڀاڄي وارا ايندا آهن نه اسان جي مال تي ڪل ڪونه آهي. مائي آ نه صوبيدار آ. تنهنجو ڇا وڃي. مسقط ناني چپرا. توکي حق ڪهڙو آ ڌاري مرد سان ڳالهائڻ جو. ننڍڙو ڇوڪرو وٺي آيا. حضرت عليء چيو هن کي بار ڏيو. توهان پوڙها لڪي بيهو. پوڙها لڪي ويندا. ڇوڪرو مٿي بار آ. هلي آ ته کي ڏيون. هي سرندو وڃي اهو لهندو اچي. هي سرندو وڃي اهو لهندو اچي. هي چچي ڪوڪو اوڏانهن کڻي ڀاڪر وڌو. وٺي آيا حضرت عليء ڏي. چيائين، علي! ڪم ٿي ويو، پر ٻڌاء اها ٽل توکي ڪنهن ڏسي؟ منهنجي مولا علي فرمايو، اها ٽل ٿورو ئي آ، اهو قرآن ۾ لکيل آ. پٽا! چي ڪاٿي لکيل آ؟ چي هن آيت ۾، وڪنتم علي شفا حفرة من النار فانقذڪم توهان گناهه ڪري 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 جهنم جي ڪناري تي پهتؤ، توهان کي ٻاجهه وارو نبي، رحم وارو نبي، عظمت وارو نبي، قرب وارو نبي، توهان جي جنس مان نبي، جنهن ڀاڪر پائي توهان کي جهنم جي باهه کان بچائي، محمد توهان کي جنت جي لائق بڻايو. حضرت علي مسجد جي در تي بيٺو، پنج مولوي آيا، پنج ئي يهودين جا مولوي. چون علي اسان جا پنج سوال، سوال سادو، جواب مٽي ڏي، دليل به ڏي، نه ته نه مڃينداسين. ڇو ته مولويء جي دماغ ۾ ڀوسو هوندو آهي، ڀوسو جلدي مڃيندو، ڪوڙو نه مڃيندو. علي منهنجو پهريون سوال پڇ، چي علم مٿي يا مال؟ چي علم مٿي. دليل ڪهڙو آ؟ چي مال قارون جو ورثو آ، علم محمد جو ورثو آ. عليء جا مريد ڏاڍيان چئو. سبحان الله. علي ٻيو سوال پڇ، چي علم مٿي يا مال؟ چي علم مٿي. دليل ڪهڙو آ؟ چي علم واري جا يار گهڻا. علم واري جا مون کي لاڙڪاڻي وارن چيو گهرائي مان سهڻو آهيان کوڙ مون کان وڌيڪ پني پيٽ ويٺا آهن علم واري جا يار هاڻي دبئي مان آيو آهي جيڪو جنهن سان ٿو ملان چئي ٿو کوڙي ڏيندو ۽ مان اڃا لاڙڪاڻو به ڪونه ڏٺو علم واري جا يار مال واري جا دشمن گهڻا. چور دشمن، پوليس دشمن، ڌاڙيل دشمن، ڊاڪٽر دشمن، ملان ته ورڻ کنيون پيا وتن. علي ٻيو سوال پڇ. چيائين علم مٿي جا مال؟ چيائين علم مٿي. دليل ڪهڙو آ؟ مال کپائيندين کٽندو، علم ٻڌائيندين وڌندو. مال کپائيندين. سو رپيا ويهين رپين جون ڀينڊيون وٺي باقي گهڻا؟ ويهين رپين جا ڪريلا باقي گهڻا؟ ويهين رپين جا زال لاء چيلم باقي گهڻا؟ کپائي ته کوٽي. علي علم مٿي جا مال؟ چي علم مٿي. دليل ڪهڙو آ؟ چي مال بي وفا، علم وفادار. ابا وڏيرو جو مرندو چئي چل قبر ۾ ڪاهي ڏيندو. غفلت آهن، دنيا مان ويندا، قبر ۾ قرآن سيني ۾ گڏ کڻي ويندا. علي، آخري سوال، پنجون، پڇ، پڇ، الله، چي علم مٿي يا مال؟ چي علم مٿي. دليل ڪهڙو آ؟ چي مال پئي پراڻو ٿيندو، نه هلندو، مٽجي ويندو. ضياء جي زماني جا ڏھ رپيا هلندا، ڇو ته بابي ٺاهيا آهن. قرآن جيڪو 1400 سال مڪي مديني ۾ نازل ٿيو، اڄ به سائين نور حسين جي مدرسي ۾ صبح جو قرآن، شام جو قرآن، منجهند جو قرآن، رحمت، جنهن مهل اچو شيخ زيد ڪالوني تي رحمت جا مينهن پيا وسندا. قرآن برڪت آ. ڇو ته اسان جو سڄو دين قرآن ۾ آهي. نماز قرآن ۾، حج قرآن ۾، زڪوات قرآن ۾، صحابه قرآن ۾، اهل بيت قرآن ۾، ختم نبوت قرآن ۾. ڪتو چئي ٿو قرآن نه هجي. عمران خان ٿو چئي مدرسن جي رجسٽريشن رد ٿو ڪيان. تنهنجي پيء جو ملڪ آ. مولانا فضل الرحمان چيو، جو اهلڪار مدرسي ۾ آئي گا هم اس ڪي ٽانگين توڙ دين گي. عمران خان کي ته وري عقل به ڪونهي. ماڻهو مينهن سوا وٺن، ڳئون سوا وٺن، اهي زال سوا وٺيو اچن. ڪنهن کي پنج ٻار، ڪنهن کي ڇهه ٻار. ڪڏهن لنڊن مان پٽ گهمڻ آيا، ڏٺو ته ٽين امان ويٺي آ. چيو بابا جڏهن ٿا چئو نئين امان ويٺي آ، ڀلا واڙو کوليو اٿئي ڇا؟ ختم نبوت جي مسئلي تان هٿ چراند نه ڪر. اي عالم ميدان، مولانا فضل الرحمان هڪل ڪئي، ڪراچيء ۾ 12 لک، لاهور 14 لک، سکر ته رڪارڊ ٽوڙي ڇڏيو. هاڻي ته ٽنڊو غلام عليء ۾ ڀائو راشد اوڏ هنيا. محنت پئي هلي. ٽنڊو غلام علي، 24 فبروري 28 تي وري شڪارپور باء پاس کان مارچ آ. محمد جي عزت جو مسئلو آ، سياسي ناهي. خدا جي ملن جو مسئلو آ. ۽ جڏهن به ختم نبوت جو مسئلو ٿيو، عالم ميدان. حضرت عطاء الله شاهه بخاري جي زماني ۾ هڪڙو ڪتو پيدا ٿيو، جنهن جو نالو راجپال، جنهن نبي سائين جي خلاف ڪتاب لکيو. قاديانين پئسا ڏنس، جرمنيء مان ڪتاب لکي نبي سائين جي خلاف رنگيلا رسول. حضور جي خلاف حضرت عطاء الله شاهه بخاري ان کي پٽڪو لائي، چي منهنجي محمد کي گاريون ڏنل، مان پٽڪو پايان. لاهور ۾ ختم نبوت ڪانفرنس ڪوٺي موچي گيٽ 9 لک ماڻهو آيا، جي هاڻي سکر ڀائو راشد ڪوٺائي 9 لک. حضرت عطاء الله شاهه بخاري تڪيي تي جلسو هلي پيو، آخري ڌڪ آ، آخري ڌڪ، غازي نمتي، مولوي ڪونهي، حاجي ڪونهي، پير ڪونهي، ڏاڙهيء وارو ڪونهي، پر دل ۾ محمد جو عشق اٿس. ٽانگو ڪاهي اچي جهلي، چي دعا ٿيندي، مسافر نڪرندا، ڪرايو ملندو. ٽانگو گهوڙو ٻڌئي لهي آيو، اچي بيٺو، جي ڀائو وارا بيٺا، ائين بيٺو، هي هي. عطاء الله شاهه بخاري چاچو لاهور ۾ هلاء! هتي هڪڙو ڪتو پيدا ٿيو آ، جنهن جو نالو راجپال آ، جنهن منهنجي ناني نبيء جي خلاف ڪتاب لکيو آ. مان رات جو سمهان ٿو، گنبذ خضرا مان ابوبڪر عمر جون چيخون مان کي سمهڻ نه ٿيون ڏين. اسان جو محبوب ايڏو لاوارث آ. مان رات جو سمهان ٿو، اما سائڻ جون آهون منهنجي ڪنن ۾ گونجن ٿيون ته منهنجو بابو ايڏو لاوارث آ. مان سمهان ٿو، شهيد ڪربلا، مظلوم ڪربلا، منهنجو مولا حسين ڪربلا مان رڙيون ٿو ڪري ته منهنجو نانو محمد ايڏو لاوارث آ. بس غازي ٿو چئي منهنجي جان ۾ ڪرنٽ لڳو. پاڙي واري کان پڇيم راجپال ڪير آ؟ چي لاهور جو بزنس مين آ، ارب پتي آ، قاديانين ڪتن پئسا ڏنا اٿس، نبي سائين جي خلاف ڪتاب لکي، چي گهر ڪاٿي اٿس؟ چي مانکي خبر ناهي، فلاڻي چوڪ تي لاهور ۾ دڪان. قاضي ٿو چئي دعا جو انتظار نه ڪيو، بڪي واپس خنجر ورتم، سڄي رات جاڳيو، پڇيو رب جا اهو ڪتو زنده هوندو يا مان زنده، نبيء جو دشمن جيئرو هجي، مان جيئرو هجان، مان تي لعنت آ. جي تون نائين بجي گهران نڪتم، خنجر لڪيل، ڏهين بجي. پهتو. ڏٺم ته دڪان تي ويٺو آ. مٿي چڙهي ٻئي هٿ وارن ۾ وجهي ڪهڙي ڪتي وانگر ڪرسيء تان لاهي روڊ تي ست ٽڪر، آڱريون 14 ٽڪر، خنجر سوڌو، رت وارن ڪپڙن سوڌو سڌو ٿاڻي تي. منهنجو ايس ايڇ او صاحب، جنهن اسان جي نبي سائين جي گستاخي ڪئي، ان ڪتي کي جهنم نصيب ڪري آيو آهيان. هاڻي ايف I R ڪٽائي سوريء تي لٽڪائي لاڪ اپ ڪري جيل موڪلي. هتي هڪڙي جاء نه 70 هجن، محمد جي عزت تي قربان ڪري ڇڏيو. بدين کان پوء، ڊيري الله يار کان پوء، آخري پڙاء اسلام آباد آ. ته مولانا اعلان ڪري چڪو آ. اڄ واعدو ڪيو ته جي ختم نبوت جي لاء مولانا فضل الرحمان هڪل ڪئي ته لاڙڪاڻي ضلعي مان سوين نه هزارين نه لکن جي تعداد ۾ ڀائو ناصر جي قيادت ۾ جمعيت جا جهنڊا کڻي، نعرا هڻي، سرن سان ڪفن ٻڌي اسلام آباد سپريم ڪورٽ جي اڳيان ويهنداسين، چونداسين حڪمرانو هو توهان جو فيصلو ۽ محمد جي عاشقن جو فيصلو، هڻايو گولي، گوليون کٽي وينديون، محمد جا عاشق ڪونه کٽندا. آئين ڪي فرمان پر جان ڀي قربان هي. آئين ڪي فرمان پر. آئين ڪي فرمان پر. راشد ڪي اعلان پر. راشد ڪي اعلان پر. دعا ڪريو سائين نور حسين جي مدرسي کي الله آباد فرمائي. الله سائين جن ٻچڙن قرآن پڄايو آ، رب ان جي ختمن کي عرش تي قبول فرمائي. اللهم لك الحمد كله ولك الشكر كله وعليك البلاغ كله لا اله الا الله العلي الڪريم سبحان الله رب العرش العظيم. اي الله سڀني بيمارن کي شفا عطا فرماء. اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء، فتني فساد کان بچاء، مڪي مديني جي زيارت نصيب فرماء، ختم نبوت جي لاء اسان جي جان کي قبول فرماء، مولانا فضل الرحمان جي حفاظت فرماء، ڀاء راشد جي حفاظت فرماء، ڀاء ناصر جي حفاظت فرماء، ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت فرماء، منهنجا مولا رائيونڊ مرڪز جي حفاظت.